پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ منی پیشگوشی ہمیش انت کہ گچین کاری مارچ یا اپریل ءَ بنت۔ سرکار ءِ آہگ ءِ واستہ ہچ وڑیں سمجھوتہ نہ کناں۔ اقتدار ءِ واستہ مہلوک ءِ بیسہ ءَ نہ پروشاں۔ الیکشن کمیشن کنٹرول ڈے، جنرل باجوہ ءَ گوں زرداری ءُ مراد علی شاہ ءَ ڈیل کتگ۔ کراچی ءَ سارتی ءِ زور گیش بوتگ۔ کراچی ءَ شپ ءِ وہد ءَ درجہ حرارت سنگل ڈیجٹ ءَ سر بوت کنت۔ روچ ءَ درجہ حرارت 25 سینٹی گریڈ ءَ بوہگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ گوشگ انت کہ کش ءُ گوری دمگ ءَ درجہ حرارت 78 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوت کنت۔ پی ڈی ایم ءِ گوشگ انت کہ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 336 مردم بیران، 187 مردم ٹپی بوتگ۔ ہار ءِ سبب ءَ 321019 لوگ تباہ بوتگ۔ ہار ءِ سبب ءَ درست ءَ گیش نصیر آباد ءَ تاوان رستگ۔ نصیر آباد ءَ کساس 94578 لوگ سرجم ءَ تباہ بوتگ۔ صحبت پور ءَ ہستیں ہار ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی، بازیں میتگ ہار ءِ سبب ءَ سرجم ءَ تباہ بوتگ۔ بازیں کہول اے وہد ءَ بے سر ءُ سامانی ءِ جاور ءَ گوں ڈن ءِ سر ءَ کپتگ ءُ بے بسی ءِ زند گوازینگ ءَ انت۔ صحبت پور ءِ دمگ مہراب پور ءِ اثرمند ترندیں سارتی ءَ ڈن ءِ سر ءَ کپتگ۔ نصیر آباد ءِ شہر زند ءِ درستیں بنکی آسراتیاں زبہر۔ ڈیرہ مراد جمالی شہر ءِ واستہ کروڑاں کلدار ہرچ کنگ بوتگ۔ اسٹریٹ لائٹ جنگ ءِ واستہ کروڑاں کلدار ہرچ بوتگ، بلے لائٹ انگت ءَ روک نیاں۔ پسنی ءِ دمگ ہوٹگ ءَ نیزگاریں شوانگ ءِ پسانی واڈ ءَ اناگت ءَ آس لگتگ۔ آس لگگ ءِ سبب ءَ آئی ءِ کساس 12 پس ستکگ ءُ مرتگ۔ ہالانی رد ءَ چک واڈ ءِ نزیک ءَ لیب ءَ بوتگاں، آہاں واڈ مان داشتگ، چریشی سبب ءَ آس لگتگ۔ مستونگ ءَ سارتی ءِ زور گیش، گیس بیگواہ، گیس ءِ تنگی ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ زہرشانی درشان۔ زہرشانی کنوکاں کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ ءُ دگ ٹریفک ءِ واستہ بند کتگ۔ ادارہ شماریات ءِ ردا اے ہفتگ ءَ گران نہادی ءِ تہا گیشی ہم بوتگ ءُ کمی ہم بوتگ۔ لہتے چیزانی نہاد کم ءُ لہتے چیزانی نہاد گیش بوتگ۔ 51 اژدری چیزانی نہادانی تہا 20 ءِ نہاد گیش انت، 14 چیزانی نہاد ءَ کمی۔ شہداد کوٹ ءَ بے ایمنی ءُ لٹ ءُ پل ءِ ہلاف ءَ یک رندے پدا زہرشانی درشان۔ زہرشانی کنوکاں کوٹو موٹو چوک ءِ سرا ننداک جتگ۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ شہر ءِ ایمنی ءِ جاور نگیگ انت۔ پولیس ءُ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ جیکب آباد ءِ تھانہ مولاداد ءِ سیمسرا گوٹھ باغ علی سنجرانی ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ ورنائے بیران۔ ورنائے پجار جاوید لاشاری ءِ نام ءَ بوتگ۔ ملزم تچگ ءُ روہگ ءَ سوبمند بوتگ۔ ہالانی ردا تیرگواری ءِ ویل سیاہکاری ءِ جیڑہ ءِ سرا پیش اتکگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوں ریکوڈک منصوبہ ءِ سرا کار کنوکیں بیرک گولڈ کمپنی ءِ سی ای او مارک بیرسٹو ءَ ٹیلی فونک رابطہ۔ مارک بیرسٹو ءَ ریکوڈک کاربند ءِ سرا دستخط ءُ گڈی منظوری ءِ سرا سروزیر مراد بات داتگ۔ دومی نیمگ ءَ کاربند ءِ بابت ءَ جنوری 2023 ءَ کوئٹہ ءَ مراگشے برجم دارگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ آمید گس سوموٹو بزوریت ءُ پنجاب ءَ معاشی ءُ کرپشن ءِ تباہی ءَ بہ رکینیت۔ ایشاں اسٹے آرڈر ءِ درچ ءَ واک ءُ اختیار دیگ گوں پنجاب ءِ مہلوک ءَ مزنیں زوراکی انت۔ اسمبلی آئینی ادارہ ءُ جمہوریت ءِ بنیاد انت۔ چہ سروزیر ءَ اعتماد ءِ ووٹ ءِ گرگ ءِ واستہ گوشگ گورنر ءِ آئینی ذمہ داری انت۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ سیاست ءَ گپ ءُ تران ءِ دروازگ بند نہ بنت۔ ما عمران خان ءَ باز بر ءَ گوشتگ کہ بیائیں گپ ءُ تران کنیں۔ عمران خان ءَ اے گپ وت جتگ کہ نوکیں گچینکاری نوکیں مردم شماری ءِ درچ ءَ بنت۔ زوت گچینکاری کنائینگ ءَ معاشی ءُ سیاسی جیڑہ گیش ءُ گیوار نہ بنت، اے یک سیاسی توشہ انت۔ کوئٹہ ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ درجہ حرارت -4 ءَ سر بوتگ۔ کوئٹہ ءُ آئی ءِ کش ءُ گوراں سارتی ءِ سبب ءَ مہلوک ءِ ہمک روچی زند اثرمند انت۔ کوئٹہ، قلات ءُ ایدگہ دمگاں سارتی ءِ زور ءِ گیش بوہگ ءِ ہمراہی ءَ گیس ہم بیگواہ۔ چرشی ءِ سبب ءَ مہلوک ءِ مشکل ءُ جنجال گیش بوتگ۔ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ حق دو تحریک ءِ گیشتریں لوٹانی سرا عمل درآمد بوتگ، آ وتی موقف ءَ بدل کنگ ءَ انت۔ چرشی ءِ سبب ءَ گپ ءُ تران اوشت ءِ آماچ بوہگ ءَ انت۔ گوں مولانا ہدایت الرحمان ءَ من وت ہم مذاکرات کتگ ءُ صوبائی وزیرانی ڈلے ہم گوادر ءَ دیم دیگ ءَ انت۔ امیت انت کہ مولانا ہدایت الرحمان ءَ گوں گپ ءُ تران ءَ راہے کشیت۔ حق دو تحریک ءِ ننداک ءَ 59 روچ سرجم۔ ایکسپریس وے ءِ سرا ننداک مروچی سہمی روچ ءَ ہم برجاہ۔ ننداک ءَ مہلوک ءِ مزنیں کچے ہوار۔ ننداک ءِ سبب ءَ گوادر پورٹ، چینی کیمپ، کوہ باتیل ءُ پی سی ہوٹل ءَ رہوکیں درستیں راہ بند۔ گوادر ءَ سی پیک منصوبہ ءِ درچ ءَ برجاہیں بازیں منصوبہانی سرا کار اثرمند۔ بنجاہی وزیر سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ صدر اگاں سینیٹ ءِ دیوان ءَ نہ لوٹائینیت، ما قانون سازی ءِ کار ءَ داشت نہ کنیں۔ سرکار ءَ سینیٹ ءِ ریکوزیشن دیوان پمیشکا لوٹائینتگ، پرچا کہ صدر ءَ سمن پاس نہ کتگ، اپوزیشن نہ زانت چے بکناں۔ اپوزیشن وتی بینچانی سرا نندگ ءَ ہم تیار نیاں۔ سی ٹی ڈی پنجاب ءَ لاہور ءَ مزنیں کاروائی کتگ، بندش جتگیں گلانی ہفت ناشرکار دزگیر کتگ۔ چہ ناشرکاراں بارودی مواد، سلاہ ءُ لٹریچر دست کپتگ۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ گوشگ انت کہ ملزماں حساسیں شہراں ناشرکاری ءِ منصوبہ بندی ءَ ہوار انت۔ اسلام آباد ءَ سیکٹر I-10 ءَ بوتگیں تراک ءِ پٹ ءُ پول ءِ واستہ جے I T جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ ڈی I جی ءَ چیف کمشنر اسلام آباد ءَ چہ جے I T جوڑ کنگ ءِ سفارش کتگ۔ جے I T ءِ سروکی ءَ ایس ایس پی سی ٹی ڈی کنت۔ ریلوے ءِ بنجاہی وزیر ءُ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ اگہ اسمبلی پروشگی بوتین ءَ پیسرا کے پی کے اسمبلی پروشگ بوتین۔ اے یک بے سریں جارے بوتگ کہ عمران خان ءَ وتی رکینگ ءِ واستہ جتگ۔ عمران خان بازیں کیس ءَ رکگ ءِ واستہ برے دروگے بندیت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا گیشی آہانی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ سبب ءَ یک نادراہے بیران بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 4403 ٹیسٹ کنگ بوتگ، اشانی تہا 13 مردماں کرونا وائرس ءِ تصدیق۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ وہد ءَ گوں اسٹیبلشمنٹ ءَ منی ہچ وڑیں رابطہ نیست۔ جنرل باجوہ ءَ گوں منی رابطہ بوتگ۔ اسٹیبلشمنٹ ءِ برزا نشتگیں مردم ہرچی کت کنت۔ اسٹیبلشمنٹ یک راستی ئے، قانون ءِ حاکمی ءَ ہما کردے ادا کت کنت۔ کراچی ءَ جتائیں ویلاں دو زالبولاں ہوار سئے مردم بیران۔ کورنگی عوامی کالونی ءَ لوگ ءِ تہا پراسرار تیرگواری ءَ زالبولے بیران بوتگ۔ دومی نیمگ ءَ گلستان جوہر ءَ ہم تیرگواری ءَ یک زالبولے کشگ بوتگ۔ تربت شہر ءَ ہوار ایدگہ دمگ ءَ ڈینگی وائرس ءِ نادراہیانی کچ ءِ تہا گیشی آہانی۔ تربت شہر ءَ دو ءُ ایدگہ دمگ ءَ سئے مردمانی ڈینگی سبب ءَ بیران بوہگ ءِ حال انت۔ ضلع کیچ ءَ ڈینگی ءِ بازیں کیسانی شنگ بوہگ ءِ حال انت۔ D H O catch doctor Abdul Latif دشتی ءَ گوشتگ کہ تیوگیں ضلع ءَ 8000 ٹیسٹ کنگ بوتگ، 560 ڈینگی ءِ کیس رپورٹ بوتگ۔ قلات ءَ بشی ہورانی سبب ءَ دگ سرجم ءَ تباہ، دگانی پرشت ءُ پروش بوہگ ءِ سبب ءَ مہلوک ءَ پہ سفر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ دگ ءِ سرا بازیں دمگ ءَ مزنیں سنگ ایر انت، چرشی سبب ءَ ٹرانسپورٹر ءُ ڈرائیور تکانسر انت۔ صحبت پور ءِ دمگ غلام خان بنگلانی بشی ہورانی سبب ءَ سرجم ءَ تباہ، درستیں لوگ سرجم ءَ آپ ءَ برتگ۔ ہور ءُ ہار ءَ 4 ماہ گوستگ، بلے دمگ ءَ ہار ءِ اوشتاتگیں آپ انگت ءَ کشگ نہ بوتگ۔ ترندیں سارتی ءَ دمگ ءِ مردم ڈن ءِ سرا کپتگ ءُ جنجال ءَ گوں دوچار انت۔ جیکب آباد ءَ ہار ءَ سرمندیں مردم بے بسی ءِ زند گوازینگ ءَ لاچار۔ جیکب آباد ءِ جتائیں دمگاں ہار ءَ مزنیں کساسے ءَ تباہی، مہلوک ءَ پہ اے وہد ءَ ہچ وڑیں کمک رسگ ءَ نہ انت۔ ترندیں سارتی ءَ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سر ءَ کپتگ ءُ جنجالانی آماچ انت۔ سوراب ءِ بازیں راجدپتری ءُ قبائلی کلات ہلاس بوتگاں، ہما کلات انگت ءَ پش کپتگاں، آ سرکار ءِ نادلگوشی سبب ءَ ہم کم کم ءَ ہلاس بوان انت۔ اے درگت ءَ محکمہ آثار قدیمہ ءُ سرکار ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ مستونگ ءِ تحصیل دشت ءِ دمگ کلی حسنی گیس ءِ آسراتی ءَ زبہر۔ دشت ءِ درجہ حرارت منفی انت، بلوچستان ءِ سارت تریں دمگانی تہا ہوار انت، بلے ترندیں سارتی ءَ دمگ ءِ مہلوک ءَ گیس ءِ آسراتی نیست۔ چرشی سبب ءَ دمگ ءِ مہلوک جنجالانی آماچ۔ موسم ءِ بدل بوگ ءِ ہمراہی ءَ حیدرآباد ءَ ہم ماہیگ ءِ لوٹ گیش۔ مچھی مارکیٹ ءَ ماہیگ ءِ زورگ ءِ واستہ مہلوک ءِ مچی ءُ میڑی، بلے گران نہادی ءِ دور ءَ ماہیگ ءِ نہاد ہم آزمان ءَ سر انت۔ نیزکاریں مردمانی واستہ ماہیگ ءِ ورگ ہم وابے جوڑ بوتگ۔